پٹھان اسے نا، سندھی سے نا بھاز ایلم کوئی اسکہ۔ سندھی اس شہداد کوٹ نا ئس۔ دا پٹھان گڑا غریب ہناکہ ہمونگ تینا گزارہ کریکہ، رہینگاکہ ہندا سندھی تو۔ تو روچہ نا تو اسکہ۔ ہنا ہمیڑے کہ سنگت آک کل ہندا سندھی روچہ افس۔ دا غریب تینے آن بابا اللہ ئس ارے، روچہ تخبو، اللہ ہرفک بندغ آن دا روچہ نا تو ءِ نم کنیرے ہندن۔ تو بھاز انت کرے تا نصیحت تو سندھی توار کرے پائے، پٹھان جاڑے، روزو جاڑے۔ دا مجبور مس آخر قدرت واپس اونا پاننگ انت ئس۔ ہندن واپس پٹھان تینا علاقہ غا ہنا، ہندا سفر کرے کہ قدرت ہندا، ہندن کہ اینو خود اسہ پھک برسات آک مسر، ہندن پھر برسات مس، سیلاب بس، سندھ اٹ استے بوڈ کرے۔ سندھی ارا یار داسہ ہرا انکا ہندا کنا دا پٹھان آ کنا ایلمی ئسک، کنتو یکی بسکہ، داسہ دا جاگہ بس ہمود بوڈ مس، داسہ ہمکہ ہندا چنا تینا مال ءِ تینا ہرفک کا ہمینگے، اونا پاسہ اونگے خشکی۔ ہنداکا راہی مس، ہمپ کرے، دا خراس تینا بیش تے، ہچاتے، انت کہ اسرہ دافتے ہرفے ہنا بند کرسا ہمے کوئٹہ ٹی مران۔ پٹھان نا نظر تما ای آ تہ کہ یار دا ننا ہمے سنگت سندھی آ ہمپینے بریک، لیکن ہندا کنے آ تو پٹھان ہمو سلیس زنڈو جاگہ سے آ توار کرے۔ کرے او سیلاب جاڑے سندھی جاڑے، سیلاب جاڑے سندھی جاڑے۔ یعنی ہندن زنڈو جاگہ سے آ سلیس ہندا ہیت آتے توار کرسا کیک کہ سندھی جاڑے، سیلاب جاڑے۔